آج ہم آپ کی ملاقات ملتان کے ایسے گلوکار سے کروائیں گے جن کی آواز ہو بہو سرائیکی کے مشہور گلوکار پٹھانے خان سے ملتی ہے، جو سرائیکی میں شاعری بھی کرتے ہیں اور ملتان کی ثقافت کو زندہ رکھے ہوئے ہیں۔ یار وی توں میݙا، عشق وی توں میݙا۔ السلام علیکم ناظرین، ملتان اپڈیٹس میں خوش آمدید۔ میں ہوں آپ کا میزبان ملک فراز۔ جی ناظرین، ہم آپ کی ملاقات ایک ایسے ہونہار سے کرانے جا رہے ہیں جن کی آواز ہو بہو پٹھانے خان سے ملتی ہے۔ یہ ان میں ہنر کس طرح پیدا ہوا، ان سے بات کرتے ہیں۔ السلام علیکم سائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بیٹا؟ تہاݙا ناں کیا ہے؟ میرا نام محمد اشرف بھٹی، شاگرد پٹھانے خان۔ تساں پٹھانے خان دے شاگرد وے؟ جی، پٹھانے خان دے شاگرد وی ہیں، انہاں دے بھتیجے وی ہیں، اور انہاں دی محبت، انہاں دا پیار، انہاں دی دعا اتنا کہ میں جیڑھے مقام تے وی ڳیا، اللہ نے میکوں اتھاں عزت ݙتی ہے۔ اے میرا جیڑھا شوق ہے نا، اے میرا بچپن کولوں، جس ویلے میں پڑھدا ہم سکول، سن 1974 دے وچ میں چوتھی جماعت دے وچ ہامی۔ جیڑھا عرصہ او وقت سکول ٹائم گزریا نا، اوندے وچ پریڈ کرنی، دعا منگنی، مقصد ہے کہ اوندے وچ میں ڈھول پلے کریندا ہامی سکول ٹائم they وچ۔ ول اوندے نال چلدے چلدے او ردھم تے میرے ذہن وچ آ ڳیا۔ ول او خوشبو ایں طریقے دی کہ میرے ذہن ایں طریقے دا ایں پاسے آئے کہ خان صاحب پٹھانے خان میرے پھپھڑ وی ہن، میرے استاد وی ہن۔ انہاں دی گائیکی جیڑھی ہے نا، ایں میکوں مثلاً ذہن وچ اچھی لڳی ہے کہ میں ول گائیکی آلے پاسے اپݨے وقت کوں گھن کے آ ڳیا۔ اوں گائیکی دے رنگ دے وچ ایں طریقے دی میں مقصد ہے کہ محنت کیتی ہے۔ محنت ایسی کیتی ہے کہ خان صاحب پٹھانے خان دی زندگی دے وچ انہاں دی مقصد ہے کہ حاضری، انہاں دی مقصد دعا ایں طریقے دی کہ انہاں دی میں جیڑھے پروگرام تے جتھاں وی ونڄاں، میں انہاں کولوں دعا گھن کے ویندا ہاں۔ ایک پروگرام ایک چلدا پیا ہئی، پلیٹ فارم ریڈیو پاکستان کراچی توں۔ اوں پروگرام کوں میں سݨیا، سݨݨ دے بعد اینڈ تے انہاں نے اے آکھیا ہے کہ اگر تہاݙے وچوں کوئی شوقین حضرات ایں پروگرام وچ حصہ گھنݨا چاہندے تے تشریف گھن آون منگل آلی ݙیہاڑ۔ میں اوں وقت کوں گھن کے میں اتھاں پہنچ ڳیا۔ اتھاں جس ویلے پہنچا، اتھاں ونڄ کے پہنچݨ دے بعد آڈیشن تھئے، اوندے وچ کافی فنکار آئے ہن، جیندے وچ میں اوندے وچ پاس تھیوم، سلیکٹ تھی ڳیوم، میرا ریکارڈ تھیا اس وقت، میکوں 35 روپے دا چیک ملیا۔ اے خوشی ودھدی ڳئی۔ ول طارق عزیز شو نیلام گھر اتھاں کراچی دے وچ ریکارڈ تھیندا ہئی، اوندے وچ ونڄ کے میں مثلاً حصہ گھدا۔ اوندے وچ وی میکوں مقصد ہے کہ اللہ نے عزت ݙتی، میں فرسٹ آیا۔ طارق عزیز نے اپݨی جیب وچوں خصوصی 100 روپیہ اس وقت میکوں نذر کیتا۔ میرا شوق ودھدا ڳیا۔ اڳتے چلدے چلدے جی دی مقصد ہے کہ پی ٹی وی کراچی توں میرے ہک پروگرام نشر تھیا، کچہری۔ اوندے بعد پنجاب وچ آ ڳئے۔ ریڈیو پاکستان ملتان توں 97 توں میں اپروو ہک پکا سنگر، اے کلاس۔ میݙا عشق وی توں میݙا، یار وی توں میݙا، عشق وی توں میݙا، یار وی توں میݙا، عشق وی توں میݙا، یار وی توں میݙا، دل۔